هيڏانهن ڪاڏي وئي هئين؟ ادا سائين، بورچي خاني ۾ وئي هيم، نوڪرياڻي کي ڏسڻ جي لاء. ڇا لاء؟ ادا، بک لڳي هئي ۽ دوا به کائڻي هئي. سهڻي هوندي آ ته اها پاڻ ئي سار لهندي آ ۽ ٻيون جيڪي آهن ادا ڪم چور آهن. انهن کي گهرائيندي ڪر. ادا سائين، ڪوئي هجي يا اچي ته مان انهن کي چوان نه. پوء به ڇا به ٿي پئي، تون ڪمري کان ٻاهر نه نڪرندي ڪر. ۽ ها، تياري ڪري ڇڏجانء. سڀاڻي سويل شهر هلڻو آ. نوروز ڏانهن. تون منهنجي ڳالهه کي سمجهڻ جي ڪوشش ڪر. جيڪڏهن تنهنجو رشتو مون کي نه مليو نه ته منهنجي گهر وارا منهنجو رشتو ٻئي هنڌ ڪرائي ڇڏيندا. ۽ تون کين ڪوئي جواب نه ڏيندين؟ مان؟ مان سمجهيم نه صنم. ڇڏ انهن ڳالهين کي، جيڪي اندر ڪورين. صنم جيڪڏهن اهي ڳالهيون اندر به ڪورين ٿيون ته ته پوء آخر ڇو؟ تون مون کي انتظار جي آڙاهه ۾ ڦٽو ڪري ڇڏيو آهي. انتظار ته هڪ خوبصورتي آهي جيون جي. سو ته تڏهن، جڏهن احساسن جو چنڊ اڀريل هجي. توکي شڪايتن ڪرڻ جي اصل کان عادت رهي آهي. ۽ وري توکي تڙپائڻ جي. سليم، اهڙيون ڳالهيون ڇو ٿو ڪرين؟ انهيء ڪري جو تو مون کي مناسب جواب ناهي ڏنو. سليم، ڏس، منهنجي والدن جون مون ۾ اميديون آهن. جڏهن مان هينئر ڪنهن منزل تي پهچڻ واري آهيان ته انهن جي اعتماد کي ڪيئن ٽوڙيان؟ ڪيئن چوان ته منهنجي شادي ڪرايو؟ ڇا هو سٺو ميسيج هوندو ٻين جي لاء؟ جيڪي نياڻي کي تعليم ڏيارين ٿا. تنهنجو گهر وارن لاء ميسيج تعريف جوڳو آهي، پر منهنجي لاء؟ توکي اهو ضرور چوندس ته گهر وارن کي في الحال روڪي ڇڏ ۽ چوين ته ٻه سال بعد شادي ڪندس. ۽ زبردستي ڪن ته پوء؟ پوء آئون توکي ماري ڇڏيندس. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.